እዚህ ደሳለት ከቦ ሚዲያዩ ለታውት ተመለና ሕጂ ጀሚርሎ ክሳፍጻመ መደና ምሳናኹም ክትከታተሉ ብኽብሪ ንዕልማኩም ደሳለት ከቦ ሚዲያ ናትኩም መረጃ ክቡራትን ክቡራንን ደሳለት ከቦ ሚዲያ ናትኩም መረጃ ሼር ላይክ ሰብስክራይብ ወያኔና ሻቢያ ብልጭ ድርግም ሲል ይቆይ እንጂ ረጅም እድሜ ያለው ኢትዮጵያ የምትባለዋን ሀገርና ኢትዮጵያዊ የሆነውን ሰው በታትኖና አውድሞ ትግራይ ትግርኝ የተባለ መንግስት ለማቋቋም ወስነዋል። ብታምኑም ባታምኑ ማንም መጠርጠር የሌለበት በትግርኛ ቋንቋ ፕሮግራሙና በፖለቲካ ፕሮግራሙም የኢትዮጵያ ጥንታዊ ስልጣኔ የረጅም ጊዜ ሉዓላዊነት ያላሰለሰ የኢትዮጵያ መንግስትና የኢትዮጵያ ታሪክ ብሎ ነገር የለም። የትግራይ ትግርኝ ታሪክ ነው። ኤርትራን ተባብረን ነፃ ለማውጣት የሚቀረን ጊዜ በጣት የሚቆጠር ነው። ብንጮህ ቀርቶ እኮ ቂጡን ብንወጋው እኮ የሚንቀሳቀሰው እኮ እየጠፋ ነው። እኛ ምን ፈልገው ወታደር ነው እየተባለ አይደለም እንዴ? በከበሮ የሚመጣው ይሄ ነው ያደራጀነው ህዝብ ነው ያነቃነው ህዝብ። ይሄንን ገበራ መሸፈን የለብንም። ከፍተኛ አርሚ ነው በአፍሪካ ውስጥ የገነባ ነው ጓዶች። ከፍተኛ አርሚ ስንት ሺህ ጀነራል ነው ያወጣል። መሳሪያውን አስረከቡ፣ ተሸነፉና ፊታቸው ወደ ሚስቶቻቸው አዞሩ። ከዚህ በኋላ እንደገና ወደኔ ይሄ ነው ይሆን አይደለም? የትግራይ ወንበዴዎችና የኤርትራ ወንበዴዎች ባቋቋሙ ባካሄዱት ያለፈው ጉባኤያቸው አጥፍቶ መጥፋት ነው ብለዋል። ይጥፉ ወይስ እንጥፋ ነው ጥያቄው። ለዚህ ህዝብና ለዚህ ፓርቲ ማቀርበው ይሄ አደገኛ ፎርስ ነው። በፍጥነት መጥፋት አለበት ጓዶች። በኢትዮጵያ ኤርትራ ጦርነት እኔ ቡሬ ነው ነበር። ቡሬ ለኔ የተሰጠኝ ግዳጅ ከኔ ፊት ለፊት ያለው የኤርትራ ሰራዊት ከመጦሮች 8 ነበሩ 525ኛን ጨምሮ ማለት ነው። ለኔ የተሰጠኝ ግዳጅ በዛ በኩል ማጥቃት ስለማንችል ጦርነት ጀመረ። ተጨፈጨፍን። አንድም ቦታ ፈቀቅ ማድረግ አልቻለም። አንድ ክፍለ ጦር ያመጣል ያስገባል፣ ይጨፈጨፋል። ሌላ ክፍለ ጦር ያመጣል ያስገባል፣ ይጨፈጨፋል። መሳሪያውን አስረከቡ፣ ተሸነፉና ፊታቸው ወደ ሚስቶቻቸው አዞሩ። ከዚህ በኋላ እንደገና ወደኔ ይሄ ነው ይሆን አይደለም? ኤርትራ ሃገርና ኣብ 1991 ሓራምስ ወፀት ብሃብቲ ኣይኮነትን ዝጀመረት ነዳዲ የብላን ወርቅውን ኣይነበረን ኩናትን ዕግርግርን ስለዝነበረ ድማ ጥር ዝብሉ ኣውፈርቲውን ኣይነበሩን ዝርካበን ፋብሪካታትን ዓኪሰን ዳርጋ ካብ ስራሕ ወፅየን ነይረን ብሰንኪ ደርግ ዝኽተሎ ዝነበረ ቁጠባዊ ምርጫ ድማ ውልቃውያን ትካላትን ስለዘይነበራ ኤርትራ ዝሞተ ቁጠባ ሒዛ ኢላ ዝጀመረት
دارجا خمسة لو مزلات تأنيرا بقى بايتا زبيطة كابزنا لو مجن قرب تحايش تخونا اتزاجرم جن أوشتي وحدات عمتات مالت كاب 91 كساب 97 عمت مهرت راي ناي إرترا قطبة بتأمرات وقلت أفئيو كعبن كحنببن زجمرة شعو نمول عالم أسن بدتن أجرمتن مغنياتو إذا كان مجزأتي حرز وزأت هاجر بكينات زسنبرات بحوي زنددت بنفر تخينات زعنوات ومودما معدناتا أي تفحرة عبيت أوفرتون زي بالله أزين إشتي حجر نكلع نابز مدرخ زبصحت أما إذا نابز مدرخ زنخت بصح زدف أزنبرة حيلي انتايو زنبرة شعو زنبرو ناي قطبان ناي فاينانسن كيلاتات نزم استير زخفلطو أزيم امتحانتيم ولا حنت زي بالله هاجر بخمي نابز على قطبا ومدرخ كديب كيلا بمبال دما بوزحات مرامر تقطبا كبصحوان كمرامورلان جمرو إنت مستيرجن انتهي نيرو أبز فيديو خن فتشينا ناقو بلوكم Eritrea or Malaysia. أب شحن عتميتن تسعن حدا عمت مهرتي زلو أسمرا كبد بديلو يقنيو أبز خد كايو وتهدر ناي درج سلتري هزب سمرا بفرحي شبد بد كبلي زوعل زلو تخصو نسل السماع بزي كاسرح زلو وسب زبزحة من قسقاساتو كأنيسو ويزلو إزدري وزلوهم كبرم يزبحل ود 19 عمت من نسيو نخبرم تخرمي خاموت أسافي خاموت كل حدايو مغناتو أب زي حسبو نهيوتو زتفتاتنا حدا جايو آتي زلو سابا بطعم زفكر عركية سابا أزيا ملكعت سلزغونت حدا ناي درج جنرال أزي فتوع جنرال أببه نسابا نمرعن ندرعن وكوان تحتتا نساقن عقبت عطو نسو دما سلز أبيتو انبزاو بحيه شعو كفرارحان كفكر اللان جمرة عركة خمزلوها مسفلت أخ أمو أزيو زندرة حدا معلتي نسابا أبقودنا مسرخبا عركة من مخانو خمز فلتن مسرخو دما كأسرون كحقوقون مخانيو نجير واخدو شعو أب جزاوتا نمنكس قصاتا زكاتاتلو سلايا سلز جبر اللادما كبرو من سابان أيكونن دو بنس عن النت فقرهم كستما قرص كيج وين كي أسرون كي تقفونون فريح ميمزلو أمو دقتاقن أب حدا وسانة بزعو كلتيهم نابقدلي كخدو بقع كقالسو أنصار مجزأت درجي أنصار جنرال أببه انتو هنا بسنك لنك نزقني ناي درجي قلت في زغونه من قسقاسات ابغوغو زوميم تحبيهم زغنيو لما علتجن كابتوم سلايا ناي جنرال أببه تخويلهم كوصي زلو مدبهم شعو خبرهم كابخريات بقيسو بفرحي كبحبح النابله ناب سنبل ناب سبان مبصحيو تبقيسو زلو انتو هنا اب كباب عداق حاموس مسبصحه بوزو حساب بكل شنخ ناغوي كوحز سلاز جمره ازي فرحن رعدن دمت ناي تخسي نابو قلصونا قربا يمص سلازنبره دما ابتا زنبره ايو تعانيدو دوز بلا بوزحات منسيات عويلهم انا طاقعون وساده جيغنا بعل سره وساده جيغنا بعل سره الهم انا دورفون بتقا خبرهم حلفو بدحريهم دما جبجب زصغروم كلاشين تسوكمو غامبال زغبرو طيو زبلو منسيات تغادلتي اب عبيت مكينه تسقيلهم عوتنا حفاش إنا بلو حلفوه شعو خبرهم ناتسنت كم زخونة تسوطاو بالدحر إيو زخونة جن بفتسو ما يتردقون كميلو نابتون من إسيات تحويسو كميلو سعسعو كميلو دريفو زليلو نتيرون بفتسو أيزكرونيو سلاسة معلتاتكم إلو حلفة نابقوزو دما أيتملسن شعو دارقا نقوزو استملسن من إسي دارقا نبرن دحر سالستيو نتا أزينا في قواز نبرة سابا أفكاريتو زذكرا شعو دهايا قبر نابجز أخده كده ناي كبرو من ناي سبان زانتا مغتصالنا جن بزعبا حنتي ناي حدا حزبي تاريخ تزونتو أزيع أجر رميت زخونة مصحف كعللكمه نايزا مصحف قبر بدم زتصحفه إرترا زبلا رأستلو نزا مصحف مستجنسلا إتا قدامي تمعرف بورك زتصحفت زانتا تسفان حلمن بلصقنان يعتزونتو اتزقص على معرفات جن بنصارو زانتا خوينات مسواتي زموتو حلمتاتن كرتتن سدتن مرتن يعتزونتو اذا هاجرن حزبان ولاكوا كابايتان تتنسو جن كابخران سويرا زنوح حلمتات دأنا ورم
نحتير أوانمو عندكم عميتكم ندحريت نابتيس عن حدا نسكتملسو أبتيس عن حدا نموني إرترا أبحنقولكم كرسوا إتي نسلاس عامتات زيس أنحى مرير كينات تزازميو إتوم تبنجاتات متوكواس كابز قدفو معالتات كوينو الله قبل ألز سقاي هزبو زرعين دم هزبون دم سلاقتون زيستين بروخ مريت جن حدث صحيد أتبرق نبرت صحي رأن تسفان أب قرنتات أسمرا مستزاور إتوم كدم قرب معالتات ندرج فريحهم ناب كتما زين كسا أسوز نبورو من إسيات دك تبعتيون دك أنستيون حججن بناس إنتن بفشختان قليهم بينهم قليهم بسندي قليهم دما بجمعة كزاوري خطري كبرو من سبا أفكاريتون من زي كم قدم نجنرال أببخي فرحو أبزي بسم جزاتي حنساب جودنا موسوليني حنساب جودنا قدامه ونجوس هاي لسلاسة زبحال زنبرة زعبة ناس مرا جودنا بنات إنتن بزي رعدن تحقق فمهم شنع كبلو ترخبهم سم ناس جودنا دحر جودنا حرنت كغيري جودنا حرنت حرنتهم بزستمقرو من إسيات عبيتي كلعن ملي زلو في شغط أمن تصف أمن حدا أقداس نجريزو نجركا زوم هزبي دحر عسرتات عمتات نمجمر تاجزيهم صباح كتحيش يا خبلومي بمبالهم أمنهم زلو إذن هلوم زانتانا دما نايتي صباح كتحيش يا خبلومي زبل أمنتن بنسارو سلمنتاي صباح خبلومي كم زي حيشتن ززمتو عريزو سلام عود في سايز بحال حزباو جنبار دحري مريرن نوحين كينات مستعوته توليده سلازو خونه يدما ابوي عوتي لسم زوص علي اذا حدث ارتران انن دارغا مزونينا ويدما مساتو وي محازوتينا زانتا ادما زانتايو سلازو خونه يدما لو معلتي بزعبا زانتا ناي اذا حدث ارترا كزنت ولكم كاب 94 كساب 98 إرترا عبي كنت أباو عوض كتبوانا صف زجبرا مستيرجن انتهى يزنبرا مستيرجن يكونن حزب إرترايو نسلاس عامتات بحوز حلفنا إرتراوان قبل علتي ببهلنا هيمانوتنا زورسنايو ناي متحققاز فتحي حبير كامنبار نعبيت مخبار كبري فنان تقبلت قاشا مخوانان أبز زحلفة سلاسة ناي كيناتن عقرقرن حما اوان زترنين أقدستي بحريات دما نيرانين صعري ديسيبلين ودبان زي تسعد النتن سالازي بحرتاتنان كبرتاتنان دما نتا أزينا نفكرا إرترا نعلم بزقر مقلطافينا كنهانسان كنمعبلان كيلنا يقدس نززك أومو بوزحات كيلاتات دما لو نساتهم كم زمجتوا إرترا أوش تحت إرجزيز توجان تصفتو عوتن معبالن أب حزب إرترا تراي يكونن زمركوس كال مستير الله يوم زبلو مغنياتو كم تنسوم زبلوه إتمستير حزب إرترا تراي نيرون تزخون لومس زي حزب إرترا يو أب إرترا زنبر زلو كال حزب كوي تغيرن سلامن تايد أمو إرترا أبز حج ساعات زيت معبلن زيت سلطنن سلامن تايد دومو أفسيسو زمسع حزبا من إرترا قديف واي سدد الله بمباليوم موجوده زغربو مالت حق أمام جن إذا غرد أنا ناب تاريخ إرترا قرب كن من لاسكر لينايم أبشحن جاءت مئتين سبعين شوعتن عامة مهرتي زلو كن من ناسنت كن مع 14 عامتات يخونا له مالتيو درجي أب سلطان كابزمتو 3 عامتات يخوينو زلو لومو معلتي تسفاي نايودو تنكاتي وعلو زفتو كابدي سبابا كبوص حيلو زمصه حري زبحال عركو دما لو شعو مشت تسفاي مسحري اب حدا بار وجع كبلون كسحقون امسيو هندبت جن ابتي وشت بار شواحواح زبل برتع ناي طرموز دمصي سلسمعو نابت دمص السمعو لبوتا جلص بمبال طمتو حدا زسخره وتهدر ناي درجي نابኦም ጎጹ እናመጸ በመሐረኛ ገሩ እንታደኹም ትጥሙት ለኹም በመባል ካብ ማዓጥቁ ሽጉጥ አውጪው ናባዓል ተስፋይ ጎጹ ክትኩስ ጀመረ ሰንቢዶም ናብ ትሕቲ ጣውላ ጎጾም እንኳ ክሕቡ ተፈተኑ ግን እቲ ጣውላ መሕሪ ይነበረን ሽዑ ሕሪ ዝርግሕ ኢሉ ወደቀ ተስፋይ ብስምባደ ናብ ሕሪ ብሙግያይ ርእሱ ሓፍ ኣበሎ ኣብ ግንባር ተወቂዑ دم جحجح النبلة دما أب إيدو
عرفة تسفاي بسنبادن بحرقانن أبتا زنبرا رخموش بلا حدا أبتبار زيس أنح إرتراوي نزخونة تعذبو نتسفاي حقوفا بيلو حزوو كابتبار نقدام جوز وزع أيضاً بويندما دنس آيات زسمعو بزحات وتهدرات درجي برات حزوم نابتبار كأتو جمرو برتعن بزحن تخصدما كابتوش تبار تسمع جمرة شعو تسفاين كالاين هاديمم كابت خبابي تصورو نصبحيتو سدرابيت ناين دحروي ريسا ودوم كوزدو نابت ريسا تعاقبلو زنبر هوسبيتاليوم زخدو تسفاي دما أسنيوم مسؤوم كدا أو مسبصحو اتوم هوسبيتال نزريسا زخت وزدو انتخينكم نايتز تقتلولو تايت كتكفلو لكم بسلسة تايت تقتلو إذا دما نأبيوتاوي منجستنا كسرايو سلازو خنا نحنت تقيت بسلسة بريو سلازي تشعت بر كتكفلو إخم تزاي كوينو نزريسا أينهبوكم نينا بلوم إذا زحت ودلو واقع بتقوانتي عسرت أباقع كجز زخل واقعيو نزز سمع تسفاي اتسخرام ناي درقو تهدر نحري كم كلبي قتيلوس حجر ما نتنستقت للن تايت كفلوهم كبلنا بمبال أمرؤو تناوزة سنبدا شعو تسفاي نسلست دقون سبيتون قريفو كم مجزأت درق نخجلاجل ناب جبهة تسلفة انتو غنى جبهة بهزبا وقنبارن بهوحاتن تسعيرا كاب إرتراس لزوزت تسفاي دما بوو غيرو ناب جربن كده أب شحن شعتميتن تسعن حدن إرترا ناس أخدكون كلا تسفاي أب جرمن كوينيو نزوخنتات زكاتاتو لزولو إرترا ناس أمسكونت حدا مقادلتو نتسفاي ناب تسفاي دويلو إرترا خيد اللخو أي تخيد اندي خاد بمبال حتتو شعو تسفاي مجزاتنا يدرقي وزيو مجزاتنا حزباو قنبارد ما أتيلو أنا جزءات حقي مسنجسة نهجري زعتو بمبال ملسلو انتو هنا نعيقن إذا تسفاي ذهبا ملسي ناي حرك عنات مثلا نيرا جبهة سلزنبره بسنكنا حزباو قنبار تسألئيو خميلو تزاريبو زخوني بالنيرا دحر بزعبا زي حسابات كتسنع مسجمور كغن أزيو غريموني مغنياتو نمستير قلطف معبالنا إرترا بزحات تمرامرتي مزا تسفاي زملسا ملسيهم كتحزوا رخيبيهم نسوم كم زبلوه إرترا كاب 94 كساب 97 جزءات حقي زبهال أمر سلزنا برأيو كنت أباو معبالة ما أريو تونشفو بمبال يموجتو إذن تمرامرتي نهزبي إرتراون وعلوتو أيكالوون هزبي إرترا ندادي نايتزنا بلا معبالة كوان تخونا جن نحدا خمزنا إرترا عينت أقرام زخونا هزبي تأمرات نخسرح بايتا يدليو امزولو نبايتا زفطرو دما بايتو يو بايتو دما بجزءات حقيو زفتر بمبالهم زموجتو حدا أقداسي حطو قنالو جزءات حقيقة انتاي مالتيو نزن مردا ناب 9 حدن قرب كملسوكم علني أب 9 حدن جن هزبي إرترا ناتنا تراي كونن زبعل زنبرة نمهناس حجرون كل سب ببع عمو بلو يزلع ناي دحرنا صانت تسرحوتن كتماتات ناي مجمرة تسرحت كتما تقادلت زنبرو تبنجئهم أقميتهم كال إسراحهم جميرهم زلو بوزحات أب سدت نوح زقبرو سدرابيتات جنزبن تسفان حزومهم نبعدهم تمليسهم زلو مساء عمريتنا فكرتان سريعة مكران سدتن زر أيوة فكرتي دنينهم سعموا نحات جن ما على تحقص حدا حما ناي حزن هواهون نقسي زلو بوزحات سدرابيتات أب كبيت حزنين زلوع نايتهم أب قدلز تسوؤو زفقرهم دكان أبوتاتن يخونو أزمادن حزنن سكقتانيو قبئوان زلوع حانتي كابزوم سدراتات اندا سابا سدرعا أبوان بخر حوان سلز تسوؤو نسانا ديان أب حزنين زلوع جن نعان زحقسون برقز أيتسعنن كبرى من سابانون اتي ناب حزباو قنبار بحساب كسلوفو زحاسبو قديفو ميام مالت حجي قد لي يلن حزباو قنبار عدا اتعا سلازو خونا هاقروم نخو قلقلو اقلقلوت كخودن اقلقلوتو موديهم مستمالسو دما كوالدون تسمامعو شعو نزا حنسابت نبرا حصار عمري بفقر خنبروا سلازو مودبو دما مس سابا تمرعو أدى سابا دما قولي تمرعا حدقسو أبقى كسوالد الليا بمبال حقوس فنشح بلت
أبز مرعجن حدا عب شجر نيريو نخبر ما بقو تسفاي إذا نيجبها تجارة لا إذا نبرة إذا جزءات حق خينا جسا عدي بفوت ما أتوني زبالة سبعي تسفاي جن هاجور أنت أتيو أنت كم زجات مو سلزي فلت أيمبر صدرو أخركب سلزي تهنت إس أيكونن مرعى ناي كبر مودو نستنجرون أبتي ناي بخر ودو مرعى بزي مو علو أزيو زوجها كأون لعل زوجها وجن أمينو نبتا زفكران استقال سلان هاجرو كأتو بزي مخاليو بوزحت تمرامرتي تاريخ كتبا فاينانسن زخونة هاجر كتسلتنن كتباون محبراون بلسجنان معبالن كتبقوانات أف انتو خوينا مجمرتا زدليا حدا نقرالو يبلو جزءات حقي نابنت أب جزء درجي جزءات حق سلزين برأيو نأتو تسفاين نعركو حرين حدا سخرة متهدر زتو كسولومن نحري دما كم كلبي زقطلون زياد ما كابر إساءتو تسفاي كساب حجي زي وطأت زلع حجي بزي أخن رد أزلاتنا أبتي نتسفاين حرين تسخرة متهدر زتو كسولوم جزءات حقي أين بران مالتيو انتاي دا جزءات درجي ينيرو سلازو خونه إنا دما مجزأتي نبلو نأبنت إتي نسابع زفزواز نبرا جنرال أبابا مو ذكرو جنرال أبابا نخبرهم كأسرون كقتلوني خيليو زحاتو سبيخون حقي يلن جنرال أبابا كبرومن أبكدم حقي معره يكونون سلازو خونه دما جزءات حقي بفتسهم زي نبرا أبجزي درجي حزبي إرتراسيين وزن نبرا جزءات حقي خاب كونه حزباو جنبار دما جزءات حق سلز تسعنيهم نبرا خاوتهم مالتيو جزءات حق مالت جن بالنصر نمجلاتو أب حدا هجر نصر حقتاتي هلومو شعو سب نزم حقتات مزت حس بحقي بمعرة يفرد مالتيو حجستو بقول لا نصر حقتاتي هلو تبل نطبي نقبلنا تاب جزء درجي جزءات حقي انت زهلو نيرو إلنا مو نحسب شعو أبزناي درج حقي سب زقتله 10 عامات يزأسر زبل على نبل كومون تزخون مجمرتا زنحوي زقتله 10 عامات متأثر نيرو جزءات حق انت زهلو كالاي دما نابنت جنرال أبابن كبرومن كلتيوم سبن تزقتلو لكم محسبو كلتيوم بمعرة 10 عامات يأسروا مالتيو جنرال خون ولا حرستاي أبجزي درجن كوم يكون النيرو جنرال أبابا سبت قتلو سلطان سلزلو على 10 معالتي كفتح يخيليو ورا فتيمو زي كأسر ون يخيليو كبروم جن أخيلوي 10 عامات يكونن لعلي ون كأسر يخيليو جن أبابا كابيت ما أسرتنا مفتح حلفات رأي يكونن زلوا من البات نخبرمون ولا حنت خيبة دل خلا زخون خيجة بره خلا سبك أتيلو كأسرون يخيليو مهناتو جنراليو كبرم ولا قا نصه سبيخون جن نافرد خيك أربعة أبيت ما أسرتي كأسرن كحققن كبلن يخيليو من البات جزءات حق انت زهلو خيل ناس كان حسابه أتوم نخبرم ز أسر وبوليس أو يشتر بعن شو من تنسعتات نبيت فردي كقربوا يم زقدرو مهناتو جزءات حق الله شو بيت فردي نجنرال أبابا مرتو عسك قرب زي كبرم سب كم زقتلا بمبال يأززوا انتو خنا جنرال أبابا جن حسيو ز أسر زلون نخبرم مرتو عز بحال يبلون شو إذا بيت فردي مرتو عسل زي ترخبه نخبرم نتعيم زلقوا بخمس دما أب حدا هاجر جزءات حقي كتكبر يكعل مالتيو جزءات حق انت زي اللي هاجر كتمعبل بفتسو ما يتخيلني مالت زخونة بوليس حلافي يخون ولا سلطان زلوه نزخونة سب كيبدله كأسرهم كقتلوني خيلي مالتيو جزءات حق انت زي اللي زخونة سب ولا حنت خي جبركا كأسرك كاي خيلي مالتيو اتحدد ما كفتحك كاي خيلي بزحت منقستات زلوه خويني جسمعك أب جزءات حق زي بقول له هاجر حدا حلافي بحدرا أصنع حليلو أب حدا بيت ما أسرت مسداقونك نزل ألم كرسعك يخيلي كم زنت خوينو دما أبتا هاجر أمينو كسرح كوفرن كنبرن زخيل سب بفصم كهلو أي كألنيم نقابلنت حدا هبطم أو فاري أبسمرا تكال مزخفت هندبت حدا زقنا قالو حلافي كأسرو يخيلي مالتيو ويدما جنزبو أبانك مسأتوا أين هبكانينا خبلو يخيليهم وي حدا معلتي تكالكا تهاجرو كبهالي كعليو مغنياتو أبزا هاجر نصور حقي يلن سلازي امنتي طفق بزي امنت دما قطباو معباله كرغاغص بفصوم ايكلني حجستو بولا أبزا هاجر فلوط حقي يلن مالتيو
ፍሉጥ ሕጊ እንተዘየለ ድማ ሰባት ኣሚኖም ከውፍሩ ክነግዱን ኣይክእሉን እዮም ክነብሩ እውን ከቢድ እዩ ኣይኮነን ዶ ከውፍሩን ክነግዱን እንታይ ተገይርካ ኢኻ ትእሰር እንታይ ተፈጺምካ ኢኻ ትጭወ ስለዘይትፈልጥ እምነት ይጠፍእ ሰብ ድማ ናብ ስደት ክጠፍእ ይጅምር ኩሉ ግዜ ግዝኣተ ሕጊ እንተ ጠፊኡ ሰብ ድማ ምስኡ እዩ ክጠፍእ ዝጅምር ኣብ ግዜ ደርግ ድማ ከምኡ ነይሩ ዝኾነ ሓላፊ ንዝኾነ በደል ዘይብሉ ንጹህ ኤርትራዊ ከኣስርዎን ክቆትልዎን ይኽእሉ ነይሮም ግዝኣተ ሕጊ ስለዘይነበረ እቲ ጽቡቕ ግን ደርጊ ኣብ 91 ካብ ኤርትራ ብሓይሊ ተሳዒሩ ወፀ ኣብ 93 ረፈረንደም ምስተገብረ ኤርትራ ብወግዒ ነፃነታ ረኸበት ሽዑ ንህዝቢ ኤርትራ ዝውክሉ 150 ዝኣባላቱ ባይቶ ቆመ ኣብቲ ወንዳጅ ሓየ ዛንታ ደኸምዛልቲ ዛንታ ናይ ባይቶን ብድሮ ናይቲ ምድማት መዓልቲ ዓርቢ 14 የካቲት ብዲሞክራሲያዊ ኣገባብ ዝኾኑ እዮም ዝበሎም ሰባት ዝመርፅ ዘሎ ይብል ኣብ ዓሰብ ሰቒር ከድምፅ ዝፀንሐና ኣቶ ዓሊ መሐመድ ገዓት ግልጽና ንህዝቢ ከገልግሉ ህዝቢ መረፅናዮም ሃገሮም ከኽብሩ ማለት ይመስል ንማሕርነት ዲኑ ፍትሒ ቅዋም ንምድላው ድማ ኮሚሽን ተጣየሰ ንውልቃውያን ትካላት ዘተባብዕ ሃገራዊ ቻርተር ዝበሃል ሰነድ ድማ ወፀ ብዝኾነ ሽዑ ኣብ ኤርትራ ግዝኣተ ሕጊ ነገሰ ህዝቢ ድማ ብዘይ ስክፍታ ኣብ ዓዱ ክነብር ጀመረ ንኣብነት ኣብቲ ግዜ ሓደ ተጋዳላይ ንኽብሮም እንተጸሊእዎ ከኣስሮ ይኽእል እዩ ግን ኣብ ውሽጢ 48 ሰዓታት ናብ ቤት ፍርዲ ክቐርብ ኣለዎ ስለ ዝኾነ ፖሊስ ብቁልጡፍ እዮም ናብ ቤት ፍርዲ ዘቕርብዎ ሽዑ ቤት ፍርዲ ድማ ንክብሮም ገበናቱ የጻርዮ ማለት ጭብጥታት እንተዘይተረኺብዎ ድማ ነፃ ይለቆ ብሓደራ ኣጽንሑ ለይሉ ዝኣስር ሓላፊ ድማ የለን ወላ ጸሊኡካ ክጨወካ ዝኽእል ኣካል ድማ የለን ስለ ዝኾነ ኣብ ኤርትራ ፍትሕ ነገሰ ምኽንያቱ ህዝባዊ ግንባር ኣብዛ ናይ 94 ጉባኤ ዕላምኡ ንዲሞክራሲን ንፍትሕን ምዃኑ ንህዝቢ ኤርትራ ስለ ዝነገሮ ሽዑ ዋላቶም ብህዝባዊ ግንባር ከይእሰሩን ከይቅተሉን ፍርሒ ዝነበሮም ኤርትራውያን ናብ ዓዶም ክምለሱ ጀመሩ ምኽንያቱ ብገበንካ እምበር ሰብ ስለ ዝጸላእካ ጥራይ ከእስረካ ወይ ክሓቅቃካ ኣይክእልኒ ብርግጽ ገበን እንተለካ ድማ ብገበንካ ናብ ቤት ፍርዲ ትቐርብ ሞ ቤት ፍርዲ ድማ ብገበንካ ፈሪዱ ትእሰር ወይ መቕፃዕትኻ ትወስድ ገበን ተዘይብልካ ድማ ነፃ ትልቀቕ ግን ግድነት ናብ ቤት ፍርዲ ትቐርብ ኢኻ ሽዑ ግዝኣተ ሕጊ ምስ ነገሰ እቲ ህቡብ ናይ ጀብሃ ተጋዳላይ ዝነበረ ዘያማይ የማነ ገብረ ሚካኤል ባርያ ከይተረፈውን ናብ ኤርትራ ኣተወ የማነ ንህዝባዊ ግንባርን ንጀብሃን ኣሕቢሩ ኣብ ሓንቲ ደርፊ ነቒፍዎን ስለ ዝነበረ ዝኾነ ዝጸልኦ ተጋዳላይ ከኣስሮ ይኽእል ነይሩ እዩ ግን ግዝኣተ ሕጊ ዝነገሳ ሃገር ስለ ዝኾነት ቤት ፍርዲ ንየማነ ነፃ ክለቆ እዩ ምኽንያቱ ንዝተጋገየ ምንቃፍ ገበን ኣይኮነን ወረ በንጻሩ ጽቡቕ ነገር እዩ ኣነ ዝገርመኒ ግን ነቐፌታን ነብሰ ነቐፌታን ባህሊ ናይ ህዝባዊ ግንባር እዩ ነይሩ ባዕልኻ ንነብስኻ ትነቅፍ ተዘይኮይኑ ድማ ካልእ ብጻይካ ክነቕፈካ ይኽእል ምኽንያቱ ህዝባዊ ግንባር ንነቐፌታ ከም ኣጃክስ መጽረይ እዩ ኢሎም እዮም ዝኣምኑ ዝነበሩ እንተኾነ የማነ ባርያ ምስ ነቐፎም ግን እንታ ኮይኖም እዮም ክንዱ ኣገርጊሮም ኣይርዳእንን ደሓን ንሱ ይጽናሐልና ሞ ናቲ ቀንዲ ነጥቢ ግን ክንከይድ ሽዑ ህዝቢ ኤርትራ ንሃገሩ ንምህናፅ ብዘይ ደሞዝ ከየማረረን ከየቋረፀን ይኽሰርሕ ጀሚሩ ምኽንያቱ ድሕሪ ናይ ዓመታት መስዋዕቲ ስራሕን ጻዕርን ናጽነት ኮይኑ እዩ ክስምዖ ጀመረ መንእሰያት ብፍቶቶም ንሃገሮም ከገልግሉ ናብ ሳዋ ክኸዱ ጀመሩ طبعا 4 ورح 7 نيرو معلتوني ذكرن سولس كخد كله ربع صغير حمص ግን مستوم ላይ መጨረሻ ጠልጠል ለበታ ማርሴዲስ ከደ
ክብሮምን ምስ ሰብዓ ቀዳማይ ዙር ናብ ሳዋ ኸይዶም ተዓሊሞም ተመልሱ ኣብተን ቀዳሞት ምቁራት ዓመታት ኣብ ጎደናታት ኣስመራን ተተዛዊርካ ጥራይ እቲ ነዚ ምስኪን ህዝቢ ዝስምዖ ዝነበረ ስምዒት ክስማዓካ ይኽእል እዩ ኤርትራውያን ብዙሓት ሃገራት ዝሓልምኦ ነገር ነይርና እዩ ብመስዋዕትን ብስነ ስርዓትን ብሓበራዊ ዕላማን ዝተጠርነፈ ሃገራዊ ስምዒት ዘለዎ ሕብረተሰብ እዚ ስነ ስርዓት እዚ ድማ ንኤርትራ ኣብተን ቀዳሞት ዓመታት ናጽነት ብቁጠባ ክትኮስ ዝገበራ ብርግጽ ክርስሳዕ ዘይብሉ ቀመም ከዓ ነይሩ እዩ ግዝኣተ ሕጊ ዝበሃል ኣምር ብኹናት ዝዓነውን ሓደስትን ጽርግያታት ዳግማይ ተሃንጹ ኣብያተ ትምህርቲ ኣብ ኩሉ ተኸፍቱ ሆስፒታላት ተጸጎኑ ተመሓየሹ ንምንታይ እዩ ተደልዩ ናብ ዝሕቲ ምስግጋር እምነኹርናዕ ናይቲ ማክሮፖሊስና ንገዛ ርእሱ ሕታዊ ክፋል ዝመርሖ ቁጠባዊ ዕብየት ክረጋገጽ ኣለዎ ብዛ ሃገር እዚ ተዳ ቁጠባዊ ምዕባለ ዕብየት ክመጽእ ኮይኑ ብሕታዊ ክፋል ተሳታፍነቱ ክዕዝዝ ኣለዎ ዝብል እዩ ነፍሲ ወከፍ መንእሰይ ሃገረይ ናብ ምዕባለን ብልጽግናን ትኸይድ ኣላ ዝብል ስምዒት ድማ ተሰምዖ ዋላ ክብሮም مزمور يا تفكر سميعي غروري كسحلي جديري نبنبتات وتقعيلي كتفكرني هاريلي كبرمون أبوه موت أحداري لزو سدودو لغنزب جيرو حانتنو إشتي منيباس بمجزاء مسمرا سمرا باطع كمالالس جمرة أوشت كلن كتماتات إرترا بفلاي دما أبسمرا حدستي ولدو ناي وننت نقدم بيزنساتن تقلقلو ناي كتابا هرمت لبي ناشتون مأكولتن تكالاتين نسنين دما عند مرحتي نايتي كلطف تأمراتاو معبال زنبرا أب كل بوتاتات ناشتو تكالات تخفتا ناشتو كافتات زقبر اندقم كاماي ناي سفيت دوكانات ناي حتمتن سئلن استوديوتات تقربت عنس ايتن حاتينن اقولقلو تاكسن منيباسن كالئن ناشتو تراي زيكونه مأكولت ناي ولك تكالات دما عنببا كماي معشاق ناي هنس اكو بانياتات فابريكاتات فرناش كربيت شمعة جاماتات زيت بالعن زيت رأسن كداونتي عبيتو هوتيلاتن بيت مقبتاتن كاب سودان إثيوبيان دوباين أقحو زوتو عبيتي ناي جملة شيئتن كالو اتكالاتن تمسريتن إذن تكالات نهزبن حليفن نقربا بالتهاجرات كإنقدا جمرع دهرنا سنت ناي إرترا عدتاتن كتماتاتن كهنسان كعنببان ناشتو زنبرا كتماتات دما كسفحان كعبيان جمرع أو جاو حساب إحنا لنا دحري ورحي فرعان تبزيحو نجمروينا تسعى لنا بثمانت ورح عمد نودو نخلت 283 سدراويتات كصفر زخئل 14 كلتن دربي أبارتماتات 36 فيلا 19 كاترا غزا خسراحي إذا أوان داغماي حرنت كوين يوزو سمعكا كبرمون سراح صبق يخدلو سلازنبره تلقيحو كالأيثن إشتي ناي صعنت مكينة بمجزاء بباطع زاتو زنبره مغبي مدهانيت يكون كال نغرات نابس مران نامصه كنجد جمره ኤርትራውያን ሰብ ሃብትን ሰብ ጸጋን ንምዃን ንመጀመርታ ግዜ ከሓልሙ ጀመሩ ናይ ስራሕ ዕድላት ተኸፍቱ ገንዘብ ኣብ ቁጠባ ክዘዋወር ጀመረ ናይ ህዝብን ናይ ወፈርትን ነጋዶን ተኣማንነት ድማ ብዕጽፍታት ወሰኸ ሽዑ ኩሉ ሰብ ንኤርትራ ሓንቲ ሳጓ ኣጥበቐላ ሲንጋፖር ናይ ኣፍሪቃ ትብል ሳጓ ኤርትራ ኣብ ቁልጡፍ ናይ ምዕባለ መንገዲ ዘላ ሃገር ተባህለት ኣብ 1990ታት ሓደ ጽቡቕ ነገር ይጋጢሙ ጎደናታት ኤርትራ ብናኣሽቱ ሓለምቲዩ መሊኡ ዝነበረ እዚኦም ግን ፖለቲከኛታት ኣይኮኑን ናይ ወጻኢ ኣውፈርቱን ኣይኮኑን ተራ ሰባት እዮም ዝነበሩ ከምዚ ኸማኹም ከም ናይ ገዛ ርእሱ ዱኳን ዝኸፈተ መንእሰይ ቀምቃማይ እታ ማሽን ናይ ስፌት ብምግዛእ ቢዝነስ ዝጀመረት ስንክልቲ እቲ ደሙ ኸፊሉ ሓርነት ዘምፀአ ሕጂ ግን ነዳቃይ ኮይኑ ዘሎ ተጋዳላይ እታ ንእሽተይ ካፈ ዝወነነት ዕድሚኣ ኣብ ስደት ዘሕለፈቶ ሰበይቲ እቲ ደቁ ኣብ ዝሓሸት ዓለም ከዓቢኦም ኢሉ ዝኣመነ መራሒ ታክሲ እቲ ኣብ ዕስራታት ዕድሚኡ ህቡብ ነጋዳይ ኮይኑ ዘሎ ክብሮምን ኣብቲ ግዜቲ ንኤርትራ ብኣድናቆት ዝገልጽዋ ዝነበሩ ግን ሰባት ጥራይ ኣይኮኑን ዝነበሩ ኣህጉራውያን ትካላት ከም ሕቡራት ሃገራት ባንኪ ዓለምን IMFን ከይተረፊኦም ንኤርትራ ብኣድናቆት ክገልጽዋ ዝጀመሩ ተስፋ ዘለዋ ንእሽተይ ኣፍሪቃዊት ሃገር ስነ ስርዓት ዘለዎ ህዝቢ ጥርኑፍ ካብ ብልሽውና ነፃ ዝኾነ ምሕደራ
ግዝአተ ሕጊ ዝነገሳ ሃገር ልምዓትን ብልጽግናን ዝጠመየ መንእሰይ ትውንን ብምባል ገለጻ ናይ ወፃኢ ኣውፈርቲ ከይተረፉ ቀልጢፋ ክትዓብን ክትብልጽግን ትኽእል ሓንቲ ኣፍሪቃዊት ሃገር እንተላ ኤርትራ ጥራያ ብምባል ኣፈቐድኡ ክጠቕስዋ ጀመሩ ደገፍ ናይ ዲያስፖራ ድማ ከም ሩባ ፈሰሰ ኤርትራውያን ስደተኛታት ሰሪሖም ንስድሮኦም ክሕግዙ ጀመሩ ንትካላት ንህንፃን ንኻልእን ዝኸውን ገንዘብ ናብ ቤተሰቦም ክሰዱ ጀመሩ ሓዋላ ዓንዲ ሕቆ ናይቲ ዝነበረ ቁጠባ ኾነ ህንፀት ድማ ኣዝዩ ዕቤት ኣርአየ ዲያስፖራ ንባዕሎም እታ ወለዶም ዝሞቱላን ዝተሰውኡላን ሃገር ክትብልጽግ ምዃና ኣመኑ ኣብ ገዛውቲ ሆቴላት ትካላት ንግዲ ወፍሪ ክገብሩ ጀመሩ ሽዑ ኤርፖርት ብሕልሚ ዝመልአ ሻንጣታት ሒዞም ንዓዶም ዝኣትዉ መንእሰያትን ዓበይትን ኣዕለቕለቐ ብዙሓት ኣጋይሽን ደቀባትን ድማ ክቕበል ክውዕል ጀመረ ተስፋይ ኣቡኡ ንኽብሮም እውን ምስ የማነ ባርያ ኣብ ጀብሃ ከም ዝነበረ መቸም ርኢና ፀኒሕና ኢና በዓል ባርያ እኳ ካብ ኣተውሲ ኣነ ደኣ እንታይ በዲለየ ብምባል ድማ ተተባቢዑ ኣይተ ተስፋይ ዓዱ ንኽኣቱ ወሰነ ምክንያቱ ደጊም ግዝኣተ ሕጊ ነጊስ እዩ ዝኾነ ሓላፊ ንተስፋይ ናይ ጀብሃ ተጋዳላይ ነይሩ ብምባል ከኣስሮ ወይ ክቆትሎ ኣይክእልን እዩ እንተ ኣስሮ ድማ ኣብ ቤት ፍርዲ ስለ ዘቕርብዎ ነፃ ክለቆ እዩ ቤት ፍርዲ ኣቶ ተስፋይ እውን ናብታ ዘፍቅራ ኣስመራን ስድርኡን ኣተወ ክብሮምን ሳባን ስድራ ቤቶምን ድማ ብሓጎስን ብዕልልታን ተቐበልዎ ኤርትራ ነቶም ሽዑ ዝኣትዉ ዝነበሩ ዲያስፖራ ብኽፉት ኣእዳውን ብፍሽኽታን መርሓባ ኢላ እያ ተቐቢላቶም ሽዑ ሓድነትን ምትእምማንን ተፈጥረ ኣብ መወዳእታ ድማ ህዝቢ ኤርትራ ዝሓለፈ ኩሉ ስቃይና እምበኣር ትርጉም ኣለዎ እዩ ዝብል ስምዒት ኣሕደረሉ እቲ ጽባሕ ክትሓይሻ ካብ ሎሚ ዝብል እምነት ድማ ንመጀመርታ ግዜ ደሚቑ ተራእየና ብርግጽ ደሚቑ ዘይተራእዮም ድማ ብዙሓት ነይሮም እዮም ከም በዓል ኣብራር ዑስማን ዝኣመሰሉ ድማ ግዝኣተ ሕጊ ከም ዝነገሰ ስለ ዝተጠራጠሩ ንዓዶም ደፊሮም ክኣትዉ ኣይከኣሉን እዚ ክሳብ ሕጂ ከዘንትወልኩም ዝጸናሕኩ ዛንታ ግን ኣብቲ ወርቃዊ ገጻት ናይዛ መጽሓፍ ዘሎ ዛንታ እዩ እዛ መጽሓፍ ግን ገና እያ ዘላ ኣይተወደአትን እዛ ምዕራፍ ጥራያ ኣብዚኣ ተብቃዕ ሽዑ ናብቲ ዝቐጸለ ምዕራፋት ናይዛ መጽሓፍ ክንግንጽል ምስ ንጅምር ግን ሃንደበት እዩ እዚ ዛንታ ዝቕየር እታ ኣብ ሚድያታት ናይ ዓለም ብቕልጡፍ ዕቤታን ምዕባለኣን ክትውደስ ዝጸንሐት ሃገርና ኤርትራ ብኻልእ ሕማቕ ዜና እያ ክትጥቀስ ትሰምዓ ብኹናትን ብዕግርግርን ኣብ 1997 እቶም ቋም ዝነድፉ ዝነበሩ ነታ ዝነድፍዋ ቋም ኣብ ቅድሚ ባይቶ ኣቕረብዋ ተሰከምቲ ኣብ ኣዋጅ ናይ ዘቆሙ ኣዋጅ ተገሊጹ ዘሎ ሃገራዊ ባይቶ ናይ ኤርትራ ድማ 150 ወከልቲ ናይ ህዝቢና ንብል ዘለና ማለት እዩ ተኣኪቦም ነዛ ቋም እዚኣ ኣጽደቕዋ እታ ናይ ኤርትራ ገዛኢት ሕጊ ድማ እዛ ቋም እዚኣ ኮነት ይገርሚ ቋም ናይ ኤርትራ ብወግዒ ጸዲቕ እዩ ግን ነዛ ቋም ኣንቢብናያ ንፈልጥ ሰባት ኣዝና ውሕዳት ኢና ህዝቢ ኤርትራ ባህረርታ ነዛ ቋም ክትግበር እናተጸበያ ከሎ ግን ኣብ 1998 ምስ ኢትዮጵያ ደባዊ ኩናት ተላዕለ ብዘይተጸብናዮ ብዘሕዝን መንገዲ ሽዑ ክተት ኮነ መንእሰያት ናብ ኩናት ክኸዱ ጀመሩ ሓደ ንግሆ ክብሮም እውን መኪንኡ ኣብ ውሽጢ ካንሸሎ ኣእተዋ እሞ ንሰባ ሰበይቱ ፀዊዑ ኣነ ክሳብ ዝምለስ እዛ መኪና ምእንቲ ሞተርኣ ከይበላሾ ንግሆ ብዚ መፍትሕ ጌርኪ ኣተስእ ኣብል እያ ኺ ቀልጢፈ እየ ክምለስ ብምባል ነታ መፍትሕ ንጥንስቲ ዝነበረት ሰባ ሰበይቱ ሃባ ሽዑኡ ነታ ብደም ዝመፀት ሃገሩ ብደሙ ክሕልዋ ናብ ድፍዓት ከተተ ኣብ ውሽጢ 2 ዓመታት ድማ ኤርትራውያን ብተስፋ ዝሃነጽናዮ ኩሉ ነገር ብኽብደት ኩናት ተጨፍሊቑ ተረፈ ዋላት ዝኸበረ ግዝኣተ ሕግና ህዝባዊ ግንባር ብሰንኪ ኩናት ኣመኽንዩ ንቕዋም ንኸይትግበር ዓንቀጸ ግዝኣተ ሕጊ ክፈርስ የብሉን ዝበሉ ሓለፍትን ሚኒስተራትን ብዘይ ሕጊ
ተጨውዩን ተኣስሩን ሽዑ ኣብ ሓደ እዋን ንቁጠባ ናይ ኤርትራን ጎረባብቲ ሃገራትን ዝምግባ ዝነበራ ወደባት ኤርትራ ተዓጽዋ ንግዲ ዶ በለ ከም በዓል ክብሮም ዝኣመሰሉ መንእሰያት ድማ ስለ ዝኸተቱ ዝሰርሕን ዝነግድን መንእሰይ ተሳዕነ ግዛእቲ ሕጊ ስለ ዝፈረሰ መንግስቲ ግፋ ጀመረ ኣውፈርቲ ቢዝነሳቶም ገዲፎም ካሃድሙ ጀመሩ እቲ ተፈጢሩ ዝነበረ ሃገራዊ ምትእምማን ድማ በረድ ኮይኑ ተረፈ በኣሽሓት ዝቁፀሩ መንእሰያት ናብ ግንባር ከይዶም ሃለቁን ኣብ ኣሃዱታቶም ተረፉን ብሓደራ ምእሳር ጀመረ ሓይሊ ዘለዎ ዝነብረሉ ጫካ ኾነ ግፋ እናበርትዐ ሃገራዊ ኣገልግሎት ድማ እናሰፍሐ ኸደ ዘይተወሰነ ግዜን ገደብ ዘይብሉን ኮነ መንእሰያት ደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን ኣብኡ ተዋሕጡ እቲ ፍሕፉሕ ዝብል ዝነበረ ወለዶ ድማ ምስ ግዜ ናብ በረድ ተቐየረ ሽዑ እተን ሓደ እዋን ንጎደናታት ኣስመራ ህይወት ዝዘርኣላ ዝነበራ ንኣሽቱን ማእከሎትን ትካላት ክሃሳ ጀመራ እተን ኣስመራ ብሰሓቅ ዝመልኣ ዝነበራ ድኳናት ማዕጾን ዓፀዋ ፋብሪካታት ተሸጎጡ ናይ ምእታውን ምስዳድን ንግዲ ኣብ ሓደ ለይቲ ሞይቶም ሓደሩ ተኣማንነት ናይ ዲያስፖራ ድማ ንዘለዓለም ጠፍዐ ሽዑ ህርመት ልቢ ናይ ኤርትራ ቁጠባ ዝሓለ ድሕሪኡ ፈፂሙ እዩ ተዳኺሙ ዝተረፈ እዚ ግን ኤርትራውያን ስለ ዝደኸምና ኣይኮነን ምፍታንን ምፅዓርን ስለ ዘቋረፅና እውን ኣይኮነን እንታይ ደኣ ግዝኣተ ሕጊ ስለ ዝፈረሰ እምበር ብርግፅ ሓደ ኩናት እዩ ንመፃኢና ሰሪቕዎ ንህዝብና ድማ ናብ መወዳእታ ዘይብሉ ዳግማይ ከርተትን መከራን ስደትን ዝወሰዶ ሽዑ እቲ ብሩኽ መሬት ድምፂ ናይቲ ዝረስዖ ጠባናጁን መድፋዓትን ዳግማይ ምስ ሰምዐ እቲ ናይ ኤርትራውያን ናይ ተስፋ ሙዚቃና ተዓብሊሉ ሃጢሙ ተረፈ ድሕሪዚ ተስፋና ዘዕነወ ኩናት ኤርትራ ናብቲ ብዙሓት ዘመነ ኣይሰላማዊ ኩናት ዝብልዎ እዋን ኣቲና እቲ ናይ ኤርትራን ኢትዮጵያን ኩናት ዋላ እኳ ኣብ 2000 ዓመተ ምህረት እንተተወደአ ግን እቲ ኩነታት ናይቲ ሃገር ከም ዘለዎ ደኣ ቀፀለ ግዝኣተ ሕጊ ዳግማይ ኣይተመልሰን እቶም ካብ 94 ክሳብ 2002 ሕጊ ዘውፅኡ ሕጊ ዝቕይሩን ዝነበሩ ባይቶ ድማ ካብ 2002 ንድሓር ግን ተኣኪቦም ኣይፈልጡን እዮም ባይቶ ኤርትራ ብዘይ ወግዒ ብዘይ ኣዋጅ ፈረሰ እቶም ሰለስተ ስልጣናት ድማ ናብ ሓደ ኣካል ተኣከቡ ልክዕ ከምቲ ደርግ ዝገበሮ ማለት እዩ ሽዑ ግዝኣተ ሕጊ ንዘለዓለም ጠፍዐ ሽዑ ሃገራዊ ቁጠባና ተዳኸመ ትካላት ንግዲ ንኽሰራ ኣዝየን ተቃለሳ ግን ክሰራ ይከኣላን ውልቃውያን ትካላት ተዓፅው ተኸልከሉ እተን ዝርከበን ትካላት ድማ ስራሕ ዝሰርሕ መንእሰይ ሰኣና ምክንያቱ ኩሉ መንእሰይ ናይ መንግስቲ ሰራሕተኛ ወይ ኣገልግሎት ጥራይ ስለ ዝኾነ ኣብ ውልቃውያን ትካላት ዝሰርሑ ሰባት ኣገልግሎቶም ዝፈጸሙ ጥራይ ክኾኑልዎም ስለ ዝተባህለ ድማ ትካላት ዝሰርሕ ዓቕሚ ሰብ ሰኣና ምክንያቱ ሓደ ናይ ሓንቲ ፋብሪካ ሰራሕተኛ ዝነበረ መንእሰይ ናብ ኣገልግሎት ምስ ከደ ብፍጹም ኣይተመልሰን ኣገልግሎቱ ዝፈጸመ ሰብ እውን ዳርጋ ክሳብ ለይቲ ሎሚ የለን ስለዝኾነ ንኣሽቱ ጥራይ ዘይኮና እተን ማእከሎት ዝነበራ ፋብሪካታት ከይተረፋውን ብሰንኪ ሕፅረት ክኢላታትን ሰራሕተኛታትን ክዕፀዋ ጀመራ ገሊአን ትካላት ናብ ካልኦት ሃገራት ኣፍሪቃ ክጋዕዛ ጀመራ ብዙሓት ኤርትራውያን ነጋዶ ናብ ሩዋንዳ ሱዳን ኢትዮጵያን ካልኦትን ብምኻድ ቢዝነሳቶም ካብ ኤርትራ ኣውፅዎ መንእሰይ ድማ ተስፋ ቆረፀ እምነት ናይ ዲያስፖራ ድማ ህልም በለ ናይ ውሽጢ ሃገር ጥራይ ዘይኮነ ኣህጉራዊ ተነፅሎ እውን እናዓበየ ኸደ ርእሲ ናይ መንእሰይ ኣብ ክንዲ ምህዞን ምርምርን ዝሓስብ ብዛዕባ ባኒ ኤሌክትሪክን ማይን ጥራይ ክሓስብ ጀመረ እታ ሃገር ድማ ኣብ ክንዲ ናብ ዕብየትን ናብ ብልፅግናን ናብ ስደትን ናብ ድኽነትን ኣምረሐት ሳባ ንልዕሊ 3 ዓመታት ንኽብሮም እኳ እንተተፀበየቶ ግን ክብሮምሲ ኣይተመልሰን ተስፋ ከይቆረፀት ግን ሓንቲ መዓልቲ ክመፅእ እዩ እናበለት ነታ መኪንኡ ንጉሆ ደኣ ተተንስኣ ነበረት ድሕሪ እዚ ኩናት ምውድኡ መንግስቲ ናይ ዝተሰውኡ ኣስማት ይነግር ስለ ዝነበረ ሳባ ንሓድጉ ወዳ ሒዛያ ኣብቲ ዳሳት ኮፍ ኢላ ብፍርሒ ትፅበ ዝነበረት ክብሮም ምስ ከደ ዝተወልደ ወዶም ምስቲ ዝነበረ እዋን ስሙ መኸተ ከተውፃሉ እኮ ደልያ እንተነበረት ኣዲኣ ግን እንታይ እዩ መኸተ ኢልካ እግዚኣብሔር መተካእታ ናይ ኣቦኺ እሞ ሂብና ሓድጉ ክንብሎ ኢና ብምባል ለመነታ
ሳባ ኣብ መጀመርታ እኳ ንወዳ ዘመናዊ ዘይኮነ ሓድጉ ዝብል ስማ ሂቦነ ብምባል ተማቲኣ እኳ እንተነበረት ድሓር ግን ነቲ ኣብ ከብዲ ዲኣ ኸላ ንገድሊ ዝኸደ ሪኣቶ ዘይትፈልጥ ኣቦኣ መዘከርታ ክኸውን ስለ ዝተሰማምዐት ንወዳ ሓድጉ በለቶ ብዝኾነ ክብሮም ኣብቲ ኺናት ከም ዝተሰውአ ተረድኡ ሓድጉ ወዳ ድማ ሓድጊ ናይ ኣባሓጉኡ ጥራይ ዘይኮነ ሓድጊ ናይ ኣቡኡ ድማ ኾነ ሓድጊ ናይቲ ግዝኣተ ሕጊ ንኽመፅእ ዝተሰውአ ኣባሓጉኡን ሓድጊ ናይቲ ግዝኣተ ሕጊ ንኽፈርስ ዝተሰውአ ኣቡኡን እዙይ ድማ ዛንታ ናይ ኤርትራ ዝኾነ የሕዋት ሓደ ሓቂ ግን ኣሎ እዛ ትሪእዋ ዘለኹም ናይ ኤርትራ መፅሓፍ ግን ገና ኣይተወድእትን ዘላ ኩሉ ህዝቢ ናይ ምዕዋትን ናይ ምውዳቕን ህሞታት ኣለዎ እዩ ጃፓን ወዲቓ እያ ተመሊሳ ተንሲኣ ደቡብ ኮርያ ኣብ ሓደ እዋን ካብተን ዝደኸያ ሃገራት እያ ትሕሰብ ነይራ ሩዋንዳ ካብ ዓሌታዊ ፅንተትን ሓምኩሽትን ዳግማ እያ ተሃኒፃ ናይ ኣፍሪቃ ዕውት ሃገር ድማ ኮይና ኣላ ኤርትራ ሃገርና ዋላ እኳ ኣብዚ ዘላቶ ደረጃ ትውደቕ ግን ንኽትንስእ ዘኽእላ ብዙሕ ረቋሒታት ድማ ኣለዉ ፃዕራም ዝኾነ ህዝባ ዓለም ለኻዊ ዲያስፖራ ስትራቴጂካዊ ኣቀማምጣ ሃገራዊ ሓድነትናን ንምእማኑ ዘጸግም ጽንዓትናን ኣብ መጀመርታ ተስዓታት ዝነበረ ዕብየት ሓደ ነገር ኣረጋጊጹ እዩ ኤርትራውያን ቦታ ናጽነትን ዕድልን ግዝኣተ ሕግን ምዝውሃበና ተኣምራት ክንሰርሕ ንኽእል ህዝቢ ምዃንና ስለዚ እቲ ናይ ብልጽግናን ዕብየትን ምዕራፍ ገና ኣይተወድአን ዘሎ ናይ ክብሮም መኪናውን ክሳብ ለይቲ ሎሚ ሳባ ንግሆ ተንሲኣያ ተተንስኣ ዘላ ዋላ እኳ ሓድጉ ወዳ ክሳብ ለይቲ ሎሚ ኣገልግሎት ምስከደ ኣይመለስ ግን ሳባ ሓደ መዓልቲ ከምቲ ናይ መጀመርታ ተስዓታት ክመጽእ ምዃኑ እያ ብተስፋ ትጽበ ዘላ ኣነ እውን ከም ሳባ ሓደ መዓልቲ እቲ ዝተረፈ ገጻት ናይዛ መጽሓፍ ብወርቅን በልማዝን ክጽሓፍ ምዃኑ ተጠራጢረ ይፈልጥኒ ንሕጂ እዛ መጽሓፍ ክንዓጽዋ ኢና ግን ሓንቲ መልእኽቲ ተሪፋ ኣላ ዝደሓረ ታሪክ ናይ ኤርትራ ዋላ እኳ ካብ ሲኦል ዝኸፍእ እንተኾነ መወዳእታ ናይቲ ዛንታ ግን ትራጀዲ ይኮነን ደው ዝበለ ሕልሚ ጥራይ እዩ ሓደ እዋን ክውን ዝኾነ ሕልሚ መሊሱ ድማ ክውን ክኸውን ዝኽእል ሕልሚ እዩ ምኽንያቱ ህዝብታትን ሃገራትን ካብ ወርቂ ሃብቲ ነዳዲ ወይ ዕድል ጥራይ ኣይኮኑን ዝትንስኡ እቲ ዝዓበየ ሰብ እዩ ነቲ ወርቂ ዝፍሕር ነቲ ነዳዲ ዘውፅእ ነቲ ሃብቲ ዘመሓድር ወይ ድማ ነቲ ዕድል ዝፈጥር ሰብ እዩ ከምዚ ኸማይ ከምዚ ኸማኻ ከምዚ ኸማኹም ሃገራት ካብ ሰባት እየን ዝብገሳ ኤርትራውያን ድማ ዓቕምና ድሮ ንዓለም ኣርኢና ያለና ኣብ ሃገራት ኣፍሪቃ ዘለዉ ሃብታማት ኣብ ኤሮጳን ሰሜን ኣሜሪካን ዘለዉ ምሁራት ብዓብዩ ድማ እቲ ዕድል ብምስኣኑ ዘይተማሃረ በሊሕ መንእሰይ ኣብ ፈቐድኡ ፋሕ ኢሉ ተሰዲዱ ንስድርኡ ይጠውርን ይኣልን ኣሎ እዚ ድማ ምስክር እዩ ኣብ መወዳእታ እዛ ናይ ኤርትራ መጽሓፍ ኣብ ኢድ ኩሉና እያ ዘላ እዛ መጽሓፍ ግን ሓደ ነገር እያ ትጽበ ዘላ ነዞም ዳሕረዎት ናይ ብልጽግናን ዓወትን ምዕራፋት ዝጽሕፎም ሓድሽ ደራሲ እቶም ደረስቲ ድማ ኣነ ንስኻ ንስኽን ኢና ምኽንያቱ እቲ ጽባሕ ክትሓይሽ እያ ካብ ሎሚ ዝብል እምነት ክሳብ ለይቲ ሎሚ ኣብ ልቢ ሚልዮናት ኤርትራውያን ኣስቂጡ ይነብር ስለ ዘሎ ብርግጽ ጽባሕ ክትሓይሽ እያ ካብ ሎሚ ንዓመት ኣባኽቲ መስከረም ኣብ ዝሓሸን ዝበለጸን ናይ ሓጎስ ኣጋጣሚ ክንራኸብ እምነተይን ትምኒተይን ክገልጽ ዓወት ንሓፋር ወያኔና ሻቢያ ብልጭ ድርግም ሲል ይቆይ እንጂ ረጅም ዕድሜ ያለው ኢትዮጵያ የምትባለዋን ሀገርና ኢትዮጵያዊ የሆነውን ሰው በታትኖና አውድሞ ትግራይ ትግርኝ የተባለ መንግስት ለማቋቋም ወስነዋል ብታምኑ ባታምኑ ማንም መጠርጠር የሌለበት በትግርኛ ቋንቋ ፕሮግራሙና በፖለቲካ ፕሮግራሙም የኢትዮጵያ ጥንታዊ ስልጣኔ የረጅም ጊዜ ሉዓላዊነት ያላሰለሰ የኢትዮጵያ መንግስትና የኢትዮጵያ ታሪክ ብሎ ነገር የለም የትግራይ ትግርኝ ታሪክ ነው ኤርትራን ተባብረን ነፃ ለማውጣት የሚቀረን ጊዜ በጣት የሚቆጠር ነው ብንጮህ ቀርቶ እኮ ቂጡን ብንወጋው እኮ የሚንቀሳቀሰው እኮ እየጠፋ ነው እኛ ምን ፈልገው ወታደር ነው እየተባለ አይደለም እንዴ
በከበሮ የሚመጣው ይሄ ነው ያደራጀነው ህዝብ ነው ያነቃነው ህዝብ ይሄንን ገበና መሸፈን የለብንም ከፍተኛ አርሚ ነው በአፍሪካ ውስጥ የገነባነው ጓዶች ከፍተኛ አርሚ ስንት ሺህ ጀነራል ነው ያወጣን መሳሪያውን አስፈከቡ ተሸነፉና ፊታቸው ወደ ሚስቶቻቸው አዞሩ ከዚህ በኋላ እንደገና ወደኔ ይሄ ነው ይሆን አይደለም የትግራይ ወንበዴዎችና የኤርትራ ወንበዴዎች ባቋቋሙ በአካሄዱት ያለፈው ጉባኤያቸው አጥፍቶ መጥፋት ነው ብለዋል ይጥፉ ወይስ እንጥፋ ነው ጥያቄው ለዚህ ህዝብና ለዚህ ፓርቲ እናቀርበው ይሄ አደገኛ ፎርስ ነው በፍጥነት መጥፋት አለበት ጓዶች በኢትዮጵያ ኤርትራ ጦርነት እኔ ቡሬ ነው ነበር ቡሬ ለኔ የተሰጠኝ ግዳጅ ከኔ ፊት ለፊት ያለው የኤርትራ ሰራዊት ክፍለ ጦሮች 8 ነበሩ 525ኛን ጨምሮ ማለት ነው ለኔ የተሰጠኝ ግዳጅ በዛ በኩል ማጥቃት ስለማንችል ጦርነት ጀመረ ተጨፈጨፍን አንድም ቦታ ፈቀቅ ማድረግ አልቻለም አንድ ክፍለ ጦር ያመጣል ያስገባል ይጨፈጨፋል ሌላ ክፍለ ጦር ያመጣል ያስገባል ይጨፈጨፋል መሳሪያውን አስፈከቡ ተሸነፉና ፊታቸው ወደ ሚስቶቻቸው አዞሩ ከዚህ በኋላ እንደገና ወደኔ ይሄ ነው ይሆን አይደለም ናህና ረብሓ ኢትዮጵያ ከምዘይትበታተኒና ክንገብር ኢትዮጵያ ንኸይትበታተን ከይትገማማዕ ወያነ ዳግም ኣብ ስልጣን ከይመጽእ እዚ ያኔ ናተይ ትምኒት ናተይ ድልየት ናተይ ዝኣምኖ መንግስቲውን ዝኣምነሉ ኢለ ዝኣምን ኢትዮጵያ ከም ትቐስን ምግባር كمي كورالا تلوى وداديتي كندل برهان عيني نبي غيان دوي حمل بلنا ودو ستسنكي عقلي سنعت الشط مغنتا كوميرو دوي كلو ويسعريبو مياتا مخال حقا دكينا غلت قريفنا يا نسده برورو يلو بيتنا